آمین تھوڑے آکھ۔ تہاݙے چھیویں بادشاہ پئے فرمیندن، کوشش کریں زندگی اچ ہک دفعہ کربلا ضرور ونڄیں۔ مولا کیوں ضروری ہے کربلا؟ فرمائے تاکہ جنت دے راستیاں توں واقف ہو ونڄیں۔ کربلا کوئی عام نگری نہیں بھائی افضل، بڑا نصیباں والے لوگ ہن جیڑھے کربلا، زیارت مظلوم کربلا ویندن، جیندا استقبال اکبر دا بابا دروازے تے خود آ کے کرے۔ جݙاں میں پہلی دفعہ ڳیا ہمی نا سئیں، تے آکھن جلدی کرو، فوری غسل کر کے بادشاہ دی ضریح تے ڄاؤ۔ شاہ جی، میں آکھیا ایݙی جلدی؟ چونکہ سݨݨ اچ، پڑھݨ اچ، ݙیکھݨ اچ بہت بڑا فرق ہے۔ اتھے زیارات دی جتنی فضیلت سݨسو، جݙاں ونڄݨے تاں پتہ لڳݨا ہے اذن دخول کیویں منگݨا ہے، پھر پتہ لڳݨا ہے بھرا وسدے کیویں پئن۔ میں تاں اتھے ونڄ کے لوگاں دا عقیدہ ݙٹھا ہے، لوگ سینے دے ٻل چل کے آندن۔ پہلے اس شہنشاہ کول ویندن جیندے آسرے تے وطن توں ٹری آئی۔ تھوڑے منے آئے کیتی ہے جناب عباس دی ضریح تے۔ میں نوجواناں ݙٹھے سینے دے ٻل چلدے۔ میکوں حسین بادشاہ دی غربت دی قسم ہے، انہاں آکھے فوری چلو، اکبر دے بابے دی زیارت کرنی ہے۔ میں آکھے دیر ہو ونڄے؟ تاں انہاں آکھے نہیں، جݙاں مومن گھروں نیت بݨا کے ٹردا ہے نا، اڄے تیاری کیتی ہے اس جو میں زیارت تے ونڄݨے، اس ویلے دا اکبر دا بابا اوں دروازے تے کھڑ کے انتظار کردن، جیں دروازے دا نام ہے حبیب ابن مظاہر والا۔ بھئی جن اوں رستے تے کھڑ کے میرے امام انتظار کر کے آہدن، بھئی کجھ پتراں دی مکاݨ ݙیوݨ آئے۔ توں سݨ کے ودا رولیں، تیں ݙٹھا نائی جو بھیݨ 70 قدم تے کھڑ کے منتاں قاتل دیاں کتنیاں کیتیاں۔ بسم اللہ کراں۔ زندگی انہیں ماں حسین دی تہاکوں وسدا رکھے۔ میں ویݨ دے قریب آ ڳیا۔ میرے امام جتھاں لتھن نا، او جا ہور ہے۔ جتھاں سفر کر کے آئے، او جا ہور ہے۔ جتھاں بھیݨ نال چھیکڑی ملاقات ہے، او جا ہور ہے۔ بدن زخمی ہے۔ اتھاں خیمے ہن، ڳل میری غور نال سݨائے۔ میں پہلے ہی آکھا ہے، ݙیکھو، لوگ نہ رو سڳسن، خیر ہے۔ اڄ صبح تے جو رووݨ لڳی ہو، مجلس میرے تے مکݨی نہیں۔ اتھاں ہن خیمے، اتھاں تل عالیہ۔ میں کوشش کرینداں بند قافیہ ردیف اچ نام آ ونڄے تو چیناں، ورنہ سئیں گھرانے دے نوکر ہیں، مخدرات عصمت دے نام چیندے۔ میکوں آپ کوں حیا آندا ہے۔ اتھاں بھیݨ کھڑی رہی ہے۔ اے مشاہدہ کر گھنائے جیڑھے ہݨ ونڄݨے نے جنہاں زائرین نے۔ بھراواں کول اکھیں روندیاں روندیاں ہک ایسا موڑ آندا ہے جو اکھاں وسدیاں ہوئیاں رک ویندیاں۔ لیکن جتھاں ڈھیر اکھیں وسدیاں ہن، او ہکا جا ہے جتھاں بھیݨ قرآن چائی کھڑی رہی ہے۔ بسم اللہ کراں، تہاݙے پتراں دی زندگی ہووے۔ ݙیکھو، میں مجلس پڑھݨ واسطے آیا، میں امتحان ݙیوݨ واسطے نہ آیا جو میں اڄ ذاکر بݨنا ہے۔ 18 سال تھی ڳئے ہن مینوں اے بھیݨ بھرا دی غربت پڑھدے۔ میری ہر چہرے تے نگاہ ہے، میں ٻچہ نہ، اے پہلے عزادار توں گھن کے آخری کھڑے ہوئے عزادار تک میری توجہ ہے۔ میری بات اوں بندے نال جیڑھا ذاکری سݨدا ہے۔ تیری اپݨی مرضی دی بات ہے۔ 10 محرم دے ݙینہہ بدن زخمی اس، بھیݨ دے خیمے دے در تے کھڑ کے نفیس تے نحیف آواز اچ آہدا کھڑا، میݙیاں تسیاں بھیݨیں، میݙا چھیکڑی سلام۔ میں تیرا معیار ڄاݨنا۔ میں کوئی چھوہر نہ، میری ݙاڑھی اچ ہݨ سفید ہن۔ تے ممکن ہے کہ کوئی بندہ آکھے جی مینوں رووݨ نہیں آیا، پڑھدا تاں میں ہی شہادت کھڑا، ناول تاں نہ کھڑا پڑھدا۔ اکبر دے بابے دی چاچا جی غربت پڑھی۔ میں ݙٹھا ڈھیر بندے امیر بݨ کے جنہاں دی ہائے نہیں نکلی۔ میݙے وارے، میݙی واسطے تاں نہیں رووݨا، قبر اچ پتہ لڳسی ایں غریب دی غربت تے رووݨ دا اجر کیا ہے۔ جݙاں مومن قبر اچ ویسی، ملائک سوال کریسن، فرمیسن، ہولے پچھائے، اے دنیا ہݨ چھوڑ کے آئے، اے اڄاں ایں مقام تے ہݨ آئے، ایں سݨا آئی، ݙٹھا نائی جو میݙیاں دھیاں دے برقعے لتھے کیویں ہن۔ ہتھ کھول ݙیو جیڑھے ٻدھی ٻیٹھے ہو، ہتھ کھول ݙیو۔ بسم اللہ کراں۔ کتنے بجے دی مجلس شروع ہوئی؟ ٻولو جی۔ 8 بجے دی۔ تساں 8 بجے توں گھن کے ایں ویلے تک تھک ڳئے ہو۔ جیندی غربت میں کھڑا پڑھداں، اوکوں آسمان ہی رنا ہے، پر بھیݨ دی حسرت پوری نہیں ہوئی۔ اوکوں کائنات ہی رنی ہے، اوکوں پتھر ہی رنن۔ نہیں رو سڳی تے ہک بھیݨ نہیں رو سڳی۔ لفظ آکھاں، سݨسیں، کندن کریسیں، بیبیاں روندیاں ہن۔